Correction des examens de passage. Donc, on va passer l'examen de passage 2018 TDI, variante 1. Bien sûr, la partie analyse et conception orientée objet UML. On va faire bien sûr le premier diagramme des cas d'utilisation. Bien sûr, on a un l'énoncé très facile. Donc, on souhaite développer une application permettant de passer les tests de connaissances concernant les pays du monde. Donc, la première phrase, le titre de l'application. Par exemple, le titre application de use case, le diagramme de use case, application de passation de tests de connaissances, par exemple, concernant les pays du monde. Mais bien sûr, puisqu'on a deux questions, cas d'utilisation, diagramme de classe, diagramme de cas d'utilisation, les fonctions, donc les acteurs du système, les utilisateurs du système, ou les fonctions qu'ils font. وهذا باقي ما شفناش ديال لي ستركتور. دونك بيان سور غيكون عندنا في النص شي حوايج غنستعملوهم بالنسبه للدياغرام دو كا ديوتيليزاسيون وشي حوايج اخرين غنستعملوهم بالنسبه للدياغرام دو كلاس. هنا بالنسبه ليا راه قريتو النص مزيان، هنا خدينا التيتر ديال لابليكاسيون، وهنايا من هنا دونك هنا غير دياغرام دو كلاس. هادشي الستركتور تيهضر على الستركتور منين مكونه لابليكاسيون، ما تيهضرش على شكون تيستعمل لابليكاسيون. هنا تيهضر على شكون تيستعمل لابليكاسيون. لي زيتيليزاتور دو لابليكاسيون peuvent passer des tests de connaissance. دونك اول حاجه ان utilisateur peut passer un test de connaissance. دونك هادي cas d'utilisation, passer un test de connaissance. Donc chaque test de connaissance contient des questions. دابا هنا تيهضر على الستركتور، داكشي اللي غنحتاجو فين في الدياغرام دو كلاس، ما عندي ما ندير به دابا هنا. Donc, pour pouvoir utiliser l'application, on a utiliser l'application. On a un diagramme des cas d'utilisation. Donc, pour pouvoir utiliser les applications, on est passer des tests à des cas d'utilisation. Donc, consulter des villes, consulter les pays ou consulter les continents. L'utilisateur doit s'authentifier. Maintenant, ça, je vais authentifier. Donc, ce qu'on dit, include. Donc, les administrateurs, c'est utilisateur de l'application. Donc, il y a l'utilisateur et les administrateurs ont pour rôle de gérer les continents. Donc, il y a le cas d'utilisation, c'est gérer les continents. Tu dis l'administrateur. Gérer les pays et gérer les villes. Ils peuvent aussi se servir de l'application comme les utilisateurs précédents. Les administrateurs, l'acteur administrateur, il peut dire l'utilisateur. دونك هنا تعني ان ما تنساوش ادمنستراتور. هذه الجمله تعني ان ادمنستراتور خصو ايريتي من اليوتيليزاتور، وهذه لوجيك الشباب. الادمنستراتور ديال لابليكاسيون راه خصو يكون عنده داكشي اللي عند اليوتيليزاتور، الحقوق ولا لي دغوا اللي عند اليوتيليزاتور، ويكون عنده شي حوايج ما عندش اليوتيليزاتور. يعني هذا الادمنستراتور ما تنساوش تي ايريتي من اليوتيليزاتور. دونك عندي اوسي لا جيستيون دي. دونك نشوفوا جوسكا ماتنون شنو درنا، عاد نكملوا دونك السوليسيون. Donc jusqu'à maintenant, il y a l'application d'elle. Donc application de gestion de pays du monde, par exemple pour la de passation de tests. Un utilisateur jusqu'à maintenant, ou un administrateur. Administrateur qui est hérité de l'utilisateur. Utilisateur qui peut passer des tests, ou consulter les continents, ou consulter les pays, ou consulter les villes. Ou bien sûr, s'authentifier, qui est s'authentifier. Administrateur qui peut dire هادشي كامل الاول لانه هو تيريتي من اليوتيليزاتور، وزيد عليه لا جيستيون، يقدر يجيري لي كونتينون ويجيري لي بيي. يعني يقدر اجوتي في لابليكاسيون اجوتي ان بيي ولا سوبريمي ان بيي، ويقدر اجوتي جيري لي فيل، اجوتي دي فيل وسوبريمي دي فيل انسي دو سويت. لاحظتوا ديما الكاد ديوتيليزاسيون راه تيكون شويه جينيريك، مثلا تيكون واحد الفونكسيون جينيريك ما تندخلوش فيها في الديتاي. من بعد نقراو الدياغرام داكتيفيتي هو اللي كل كاد ديوتيليزاسيون تنعطيو الديتاي ديالو لي زيتاب. دونك حنا وصلنا هنا نكملوا دابا لينونسي. لينونسي هنا اخر جمله بقات لنا. دونك لا جيستيون دي زوتيليزاتور اي فيت باغ ان سوبر ادمنستراتور. يعني عندي واحد الغول واحد اخر، واحد اكتور واحد اخر هو سوبر ادمنستراتور. تيدير شنو؟ تيدير لا جيري لي زوتيليزاتور. هو اللي يقدر يكريي دابا هذا بحال في لي زابليكاسيون السابق تكون عندك ان سوبر ان غو سوبر ادمنستراتور، يقدر هو يكريي لي زوتيليزاتور.
ماشي كريي غير لي فيل ولي كونتينون ولي بيي، هادي يقدر يكريي حتى لي زيتيليزاتور ويكريي حتى لي زادمينستراتور انسي دو سويت. دونك هذا تيتسمى سوبر ادمينستراتور. il effectue bien évidemment les autres opérations d'administration. يعني ادمينستراتور سوبر ادمينستراتور يقدر يدير لي زوبيراسيون اللي تيديرهم ادمينستراتور. يعني سوبر ادمينستراتور الشباب تي ايريتي من ادمينستراتور. و bien sûr les opérations de gestion حتى هما se font par authentification. bien sûr donc هادي شي تعطينا ما تنساوش s'authentifier. دونك هادي تعطينا سوبر ادمينستراتور تي ايريتي من ادمينستراتور. شنو تيدير سوبر ادمينستراتور؟ جيري لي زوتيليزاتور. وديك الجمله الاخرى اللي تزادت لي زوبيراسيون دو جيستيون خصهم لوثنتيفيكاسيون. دونك ما تنساوش ديروا s'authentifier. ما تنساوش انكلود هنا راه نسيناها. دونك انكلود، دونك نكتبوا انكلود فوق منهم كاملين انكلود ستيريوتيب. دونك هذه السوليسيون ديال ليكزامان كان فاسيل. دونك هاد لا فراز الاخرى ماشي دونك شاك يوتيليزاتور ا ان ايميل اي ان مود باس بور سو كونيكتي. هادي ماشي بور ديغرام دو كا ديوتيليزاسيون، هادي ستركتور تعطيك شنو عنده. يعني هادي نحتاجوها من بعد في الديغرام دو كلاس ان شاء الله. دونك غادي نحبس هنا. نتمنى تكونوا فهمتوا مزيان. دونك السلام عليكم ورحمه الله تعالى وبركاته.